وكشيء جاف كيسة إن مشرحة حسب جوطري وشلي تبوكنا دولار بي وحنا فيك وش يجيها شني تبوك تكون دولار وعبد الرحمن بحيي يكبر ضم بالله غفر ليه إنه ضل كنجليو عبد الرحمن مهين رجي وسهل جميع قرك مهين عبالو قاتشودي ودباتودي مهين وح السياسة السوق اللي وضل ككيان يسوق روش كروي كفلي وفيس على وراوكين أول كيسة نولي مكودي فيس اللي بفيل عن كسوق حي هذا وجدين معلمه جدا بيجي إنه عبد الرحمن توري اللي جليه رج هذا وجدين صدق كيسة نوضي جدا بيجي سياسة السومالي لان خبرنا على الله وكسر عدم هادين عكلي أيه وياعين قابلي محدين شرح حسبه وطني وحن حاله يوضن يشلي الداوني مركي لبضو كنية طبيعة طوانكي مدحوينها قارك تشمريد السومالي لان وكامبين ككوشري إن حالك همدا ورمح كتشي دي يقوم القصاحي المقالدي بربرا دوري سيدي تربان هاي سياسة هم بان خلايا هاي إلا إمي كان وحي نهور تاقن لكي دوري ساقاشن كي سياسة السومالي نهور تاقن مدحوينها قارك وحا لغو دورني وحا ويان بدل كوي السيري دي سالغو دورني اي دريج حسين علي وكمي دي حسبي قتلا دا دلك هي كلمية اي دالي لو سو جي دي افايان كي حسبي معارض كي وداني سيدو كلنا وحا ودالي لي هذا الكي كسو يري سياسي رباح اي دريج حسين علي اي شعوينا كنو السومالي نوهم بلي maalin taqaran ee 18 May dii nabadgelyada hay'ada uga dhacday gudahaanba Soomaaliland dhanka kalena waxa madaxweynaha Soomaaliland Muuse Biixi Cabdi uu uga mahadnaqay magacaabida uu magacaabay gobolka Gabeley inuu noqdo gobol buuxa dhanka kalena waxa shacabka reer Wajale iyo gudahaanba Soomaaliland ugu baaqay in mar kale la doorto xisbiga talada dalka haye kulmiye waxaan hadaladiisa kamid ahaa ee ololaha 18 May ee Saudi qof walba wuxuu dhin ciisa ka askari buu ka ee waxaan u mahadnaqnaa ciidamada kala duwan ee jamhuuriyadda Soomaaliland ee muddadaasi ku hawlanaa inay sugaan amniga شعبونا هالجمهورية الصومالية الآن ينادوا مهضنقنا عقلونا ينادوا مهضنقنا تري يا شو ده وححضلي شلي وححضلي أفايين كحسب جوطني بحضلي وخرنا وحضلي أفايين كيسقون شعب كالجمهورية الصومالية الآن يأدي ميد وسيدي نقصه جب جبودي وعندها عالم أي وأي إنت قار أي كهين بده يروح وقابلي فود بدل وخص وقطع عالم خايو قابلي وقار أي مريان استريت كاي مريان قارنا يفديين القار أي كهين فيين كحسب وطني وحسب قرن وصدق حسب قرن خمدة أموم هاد علين شعبينها تمريد الصومال الآن يقاب خاين وقول عرض لكن إذا شركة شرايد استمرك وقبطيبه وحمرك هيبة صوبن دقي سكول خمدة سكول الصومال الآن وكويا على دقمة قرشيد ودقمة قرشيد واحد خمدة هاي دقمين كصومال الآن هي مقالين كصومال الآن قبل خاوض خمدة سكول كه وفيين ku sheekeyay wuxuu ku sheegay wasaaradda waxbarashada ee gobolka ay tagtay baahidii ka jirtay ay ogaatay laakiin ay ka soo jawaabayday afayeenka waxaan u sheegayaa iskuulkan waa iskuul dawliya wasaaradda waxbarashada ayaana maamusha macallimiinta jooga saacadaha kula hadlayaan wax mushaharka uga siisa waa qaranka iyo wasaaradda maxaydeen waxbarashada wasaaradda waxbarashadu markay dirto isku duwaha gobolkaasi uu soo eega baahiyaha waxa loo soo gudbiyay wasaaradda loo soo gudbiyay wasaaradda waxay leedahay wasiir ay xisbiga wadani isla markiiba kaamay ka dhigtay afayeenka wuxuu ka sheegay afkiisa in musharaxa xisbiga wadani $15,000 bixiyay ana afayeenka u sheegaya $15,000 uu cadarhaan bixiyay ka badan baa looga fadhiyaa inuu dalkan geliyo 12 sanadood ee uu in maanta $15,000 xisbiga wadani ku faano waxa laga sugayo ayaa ka badan cadarhaan taariikhdiisa Faisal baa si fiican u haya cadarhaan muheyn ragii u soo halgamay qarankan muheyn habeen u gaajooday u dhibaatooday muheyn waxa siyaasada soo galiyay oo dalka keenay isagoo ruushka ruudi ku xulay waa Faisal Cali Waraabakeen abaalkiisina wali muuq wuxuu ku soo sharaxay gobolka saaxib uu ka soo sharaxay taariikhda ay saar dibaan golaha deegaanka oo xisbiga u cida ayuu ka soo baxay ka bacdi markii dambana xisbiga kulmiyo mucaaradaha iyo xisbiga wadani baa buhubay sidii ay macadeeyeen gudoomiyaha baarlamaanka ku noqday halkaas uu ka soo fuulay maxaydeen siyaasada iyo jarjartay waxaad ogeydeen maalmihii ugu dambeeyay inuu Cabdiraxmaan sawri la geliyay rag aad ogeydeen صدق كيس النضال يقدم بي سياسة الصومال اللي أنا خل بدن على يد وكسر عظمها هدينا عك أي وياعين رماح بشر يقدم بي وقابل يمحدين شرح حسبه وطني وحن حاله يوضن يشل اللي داوني مركي لبض كوني تطوية طوكي مدحوينها قرك تشمريد الصومال اللي أنا وكامبين ككوتشري إن حالك همدا ورمح كتشي دي قبل قصاحي المجال دي بربرة دلالة سي وحن كحصوصتا سوى وجه وابي عبد الرحمن يو الحرس حرس وحو كلها حرس وحو لم دي هبولها إسلامتي خبر جاي بنسي دنا عدالة دي سكيل إيه هيدا يعني عدالة بني العلنية عبد الرحمن وحو قط ما مولها عبد الرحمن وحو أفك قوة تابولها هي برويو قوة رجل نوع عاصي سياسة الصومالي الآن صدمية سنة هرف دينو نو والبس سياسة الصومالي هو كوفة شلمي أروح أنا ليرت وش يجي يوح كرتك يضدك السياسة الله صاحبك لو رسول تربان هاي سياسة هم بان خلايا هاي إلا إمي كان وحي نهر تاجن رجل لو رسول قاشن كل سياسة الصومالي نهر تاجن نبرت دحين هاي قرخ وحلو بدور نيا وحوي يعني بدل كوي السير دي سلو بدور نيا حكومة وإمي كه جاميو وحو كان السير مدحينه ليرت أو بلار نيد أم أو بحدا بنيد أيو السيرو يا جاسميال يو سير هنا كاري إن هذا سوق عطو تصارنا ولا خلاه هذا مسوق عطو كلو ما يسقى يا خيرات كبد وانا ليرة ولي deegaanka ciirgaab uu ka soo baxay wasiirku xigeen mu noqday imikana wasiir waxa kamid oo kale wasiirka beeraha kala kamida hadii xisbiga wadani xisbiyada kale ay jir lahayeen Charles Messi ay dhalartay siiyeen odayaashii ka soo shaqeeyay gobolmada Gabeley muddadii ay socotay odayaashaas wadaa roo Gabeley muxtarima meel wanaagsan bay soo gaarsiyeen